کچھ ابا میں حال تھوڑی کبھی تھا۔ کشتی ہوئے دا۔ نہ، کوتا کچھ۔ ویڈیو پر کنوں آوے گا، مالا کول آندا پیا، شاہ آندا پیا کول۔ میرے ساتھ سر ظلم ہو رہا ہے، ہم بھی پاکستانی ہیں، ہم کو ادھر اٹھا رہے ہیں۔ ہم کو کہہ رہے ہیں، آپ آبادی میں چلے جاؤ، آپ کے مال میں پانی نہیں آئے گا۔ آپ کے گھر میں، تمہارے گھر میں کل آیا، کہاڑی مار ݙتے، تو کہاڑی مار ݙتے، صحیح صاحب۔ پولیس تھا، ظلم کیا ہے، ہم بھی غریب بندے ہیں، مال مویشی چرانے والے بندے ہیں۔ مال ایویں بیٹھے۔ میں نے میر سرفراز کے پاس گیا، وڈیرا غلام نبی کے پاس گیا، I S I دفتر سوئی میں گیا، میں نے بہت ڈی پی او کے پاس گیا، رحیم یار خان۔ عدالت کرو۔ رحیم یار خان کے ڈی پی او کے پاس گیا تھا۔ حق دا پاسا کرو، دیکھو۔ جو ہم پاکستانی نہیں ہیں، ہم کو ادھر نکالو۔ ہم باہر ملک سے ہیں، ہم کو نکالو۔ تو مجھے نکال دو۔ ہم بھی غریب بندے ہیں، ہم بھی مال مویشی چرانے والے بندے ہیں، ہم کوئی آٹھ نو۔ اتے تک ڳالھ چل ڳئی، اسلام آباد تک ڳالھ۔ گورنر سے اپیل کرتے ہیں، ہم پاکستان سب حکومت سے اپیل کرتے ہیں، ہمارا بات سن لو، ہمارا غور کرو، چینل چلاؤ۔ جنگل میں نہیں چھوڑتے ہیں بکری، جنگل میں بکری۔ آفر ہم ساں آفر نہ ݙیندے، آفر کا۔ وہ پاݨی پیوݨ نہیں جاتے۔ واٹر نہ پاݨی پیوݨ نہیں ݙیندے۔ نہر پاݨی پیوݨ نہیں جاتے، اتھاں ہی آ کے جانور ان کا کر دیں۔ ان کا کر دیں، ان کا کیسے نہ کرتے؟ زوری زندہ پہ کے پاکستان نہیں ہوں۔ غریب ہوں۔ آندا پیا ہوں نکی ݙیکھ۔ یار، یار، رومن میری۔